السلام عليڪم دوستو ڪهڙا حال آهن خوش آهيو ٺيڪ ٺاڪ چڱا ڀلا مزن ۾ اميد آهي توهان خوش هوندا وي توهان ڏسو ٿا يوٽب چينل مان يا توهان جو پنهنجو دوست صاحب پتافي هي اسان جي ٿر جي ويڊيو آهي هي توهان کي اسان ٿر جي ويڊيو ڏيکاريون ٿا ليڪن ڪي دوست چوندا آهن اردو ۾ جو بات ڪرو اردو ۾ همي بتايا ڪرو اردو ۾ ويڊيو رکي ڪرو ليڪن ڪوئي ايسا لوگ هي ڪي وو اردو نهي سمجھ سڪتا هي اس لئي هم سنڌي ۾ انهي جي ڪري اسان هاڻي سنڌي ۾ هي اسان جي ويڊيو آهي هي اسان جي ٿر جي ويڊيو تان ڏسو ٿا ماشاءالله خوبصورت ويڊيو آهي اسان جي پنهنجي گروپ سان آهي هي اسان جو گروپ آهي پورو گروپ سان گڏ ويندا آهيون هي پريان اسان جا موٽر سائيڪل تي به ڪي دوست هوندا آهن ڪي اسان گاڏي تي. ايندا آهيون هي اسان جو پيارو جيڪو دوست گڏ هوندو آهي اهو مير احمد خان. انهي جي ۽ جيڪو پريون آ اسان جو ٽيلنٽ آ جيڪو اسان جو جنهن کي اسان گرو به سڏيندا آهيون گرو انهي قسم جو جيڪو هوشيار ماڻهو هجي ٿر جو ماهر غلام علي خان هي ڏسو نظارا ڪيڏا آهن شام جو ٽائيم آهي ماشاء الله خوبصورت ايريو لڳو پيو آ هوايون گهلن ٿيون اتر جون هوايون ڏسو توهان کي اسان جي ويڊيو سٺي لڳي ته اسان کي سبسڪرائب ڪري ٻڌائيندا ڪيو لائڪ به ڪندا ڪرو ڪمينٽس ۾ اسان کي ٻڌائيندا ڪيو ته اسان جي ويڊيو توهان کي ڪيتري سٺي لڳي ٿي. هي اسان جي ويڊيو تمام بهترين ويڊيو آهي هي ڏسو اسان سان گروپن سان ڏاڍو مزو ايندو آهي. ويندا اسان ليڪن انجواء لاء آهيون باقي شڪار قسمت سان ملي ويندو آهي ته پوء شڪار به ڪندا آهيون شڪار به کائيندا آهيون باقي انجواء جي لاء ويندا آهيون انجواء ڪري اسان موٽي ايندا آهيون. دوستو ٿر جا مزا تمام بهترين مزا هوندا آهن هي ڏس اسان جا دوست ڪيئن ٿر تي خوشي ڪرن ٿا هي ڪوراڙي جي ڇا ڳالهه آهي اهو ته وڏو ئي هميشه خوش خوش رهندو آهي. اسان انهي سان مذاق به ڪندا آهيون، چوندا آهيون توکي ٿر ته نه نينداسين، ليڪن هي بس چوندو آهي. انهي جي ڪري انهي کي جيڪو آهي نه کڻندا آهيون، بهترين مزاحيه به آهي، تنهن جي ڪري. دوستو جتي اسان ويندا آهيون گهمڻ اهو تمام وڏو معنيٰ پنڌ آهي، اسان صبح جو نڪرندا آهيون. ته شام جو اتي اڌ رات جو معنيٰ اتي وڃي پڄندا آهيون شام جي ٽائيم 7 8 بجا پوء صاف ظاهر آ رات جو وري آرام ڪري پوء وري صبح جو انجواء ڪندا آهيون گهمندا آهيون ڦرندا آهيون هي هاڻي اسان جو جيڪو ٽائيم آ هي شام جو ٽائيم آ جيڪي اسان ويڊيو هي معنيٰ ڀرون ٿا. هي ڏس اسان جو ڪيترا پيارا ماڻهو دوست خوشين سان گهمن ٿا مزو ايندو آ توهان دوستن کي به رڪويسٽ آهي ڪوئي گهمڻ چاهي ته اسان کي ڪيمينٽ ۾ ٻڌائي اسان بلڪل انهن کي ٿر گهمائينداسي اهڙي ڳالهه ناهي اسان جي ويڊيو جيڪي نوان دوست ڏسن ٿا انهن کي گذارش ڪجي ٿي اسان جي ويڊيو کي سبسڪرائب ڪرو لائيڪ ڪيو. جيڪي اسان جا دوست ويڊيو ڏسن ٿا اسان انهن کي دعا ڪيون ٿا اهي خوش رهن. هميشه مسڪرائيندا رهن، جتي به رهن مسڪرائيندا رهن، خوش رهن، پنهنجي دوستن سان، پنهنجي پيري پيارن سان خوش رهن. نيڪسٽ نيڪسٽ ويڊيو تائين اجازت ڏيندا صاحب پتافي کي الله حافظ.